ڪنوار مون سان پاڻ گڏ هلي آ، هلي ڪري بازار ۾ اتي هلي ڪري هن مون سان خريداري ڪئي آ، ڪهڙو پلنگ وٺڻو آ، ڪهڙي پيٽي وٺڻي آ، ڪهڙي ٿانء وٺڻو آ، ڪهڙو ميڪ اپ وٺڻو آ، ڪپڙا ڪهڙا وٺڻا آهن. چاليهه چاليهه هزار جو سائين جوڙو ورتو اٿس، اهو جيڪو نڪاح جي رات صرف هڪ دفعو پائي ۽ اهو جيڪو آهي سو وري اهو لهنگو وهنگو ها وٺندا اهو آهن اهو جيڪو سائين شرارو الائي ڇا. هاڻي اسان ڪڏهن زندگي ۾ نه پاتو پر مان هن جي خوشي جي خاطر ڇو جو مان هن سان پيار ڪيان پيو هن جي مان کي خبر نه هئي ته هو مان سان پيار ڪري ٿي يا نه ٿي ڪري. نه پيار باقي جي پري کان. شروعات ڪيئن ٿي ڪٿان ٿي هئي توهان کي ڪيئن خبر پئي ته هيء مون کي پسند ڪري ٿي؟ اسان سان هڪڙو دفعو اسان هن جو وانگار هئي لاباري جي اسان ان ۾ وياسين. اڇا. جڏهن اسان اتي وياسين هن کي مان ڏٺو سهڻي هئي سا ڏاڍي سهڻي حور پري وانگر هئي پري کان ائين هر ڪو اس ۾ سڙيل هوندو آهي سائين گرمي آهي نه اس آ ڪارا چهرا لڳا پيا ماڻهن جا پگهر پر هن کي ڏٺم مان جيئن برف جو گولو جيئن هوندو آهي نه ائين سائين چمڪي پيو پري کان. اڳ ۾ توهان نه ڏٺو يا توهان ته چئو نه توهان جا مائٽ آهن. هونئن ته آهن پر مان ڇوڪري کي پهريون دفعو اتي ائين خبر پئي ته سهڻي ڇوڪري آهي. لاباري جي دوران ها ڏٺو. پوء مان ان سان چيو هن به مون ڏي تڪيو مان به سائين ان ڏي تڪيو معنيٰ کلياسين اسان مسڪرايوسين هڪ ٻئي کي ڏسي ڪري ڀلا اهو ٿيو جو سائين مان پنهنجي چاچن سان ڳالهه ڪئي ته هي جيڪو آهي سو آهي مون کي وڻي ٿي ڇوڪري ڏاڍي ڀلي آهي مون کي چاچي تي ٻڌايو ته هن جو سڱ پهريان ٿيل هيو پر اتو ٽٽي ويو ته مان چيو ته هاڻي ٽٽي ويو ته هاڻي اسان ڏئي سگهون ته هنن وري شرط رکيو ان جي مانجي زال جيڪو جيڪي ڇوڪري هئي جنهن سان مان شادي ڪئي انهن جو شرط رکيو ته پنهنجي توهان سڱ ڏيندو اسان ڏينداسين. ڏي وٺ جيڪا ڏي وٺ ٿي. سائين خوشي جو سودو ٿيو پسند جو مان جو ائين سمجهه مانجي پسند جو. پوء توهان پنهنجي ڀيڻ جو رشتو ان جي ڀاء سان ڪيو. جي ها اهو سائين اسان جي ڀيڻ هنن چيو اسان پهريون پرڻائينداسين. اڇا. هنن سائين پهريون پرڻائي ويا اهي پاڻ ۾ ستا ٻئي خوش ٿيا هر شيء ٿيو سيج اڃا تائين انهن جي سجيل آهي انهن جا گل وڇايل پيا آهن هر شيء. گڏ ٿي شادي يا انهن جي اڳ ۾ انهن جي پهريان ٿي انهن پهريان پهريان اڳ ۾ شرط ڏني رکيو اڇا ته پهريون اهو ڪيو اسان سائين شريف اسان جي زائفون به شريف آهن اسان پاڻ به شريف گهر جا آهيون. ۽ شادي جو خرچ به چيون توهان ڪندؤ سڄو اهو جيڪو سڄو توهان ٻڌايو ته اسان سامان به گڏ هر شيء ورتوسين اسان ڪنداسين. اڇا. نه ڄاڻ اسان کي ڪهڙي خبر هن جي دل ۾ ڇا آهي هن جا پيء ماء به ڀلا ڀائر به ڀلا هين سائين باقي ڇوڪري جي دل ۾ ڇا آهي نه ڄاڻ اهو الله کي خبر آهي ڀلا اسان کي ڪا خبر نه هئي. ڀلا سائين ائين ٿيا ڪي مين ائين ڪتو ته سائين سرائيڪي ۾ به ٿورو اسان جو ڳالهائي سگهو ٿا ڳالهائي جنهن ۾ سگهان توهان کي ٿو سولائپ ٿئي ڪو سائين ڀلا مان ڇا ڪيو مان سائين پنهنجي چاچن کي منٿ هاڻي مانجي شادي ڪرايو مان کي ته هڪ ته گرمي اچي ٿي مان چيو پهريون شادي ڪرائي ڇڏيو سياري جو جيئن آخري ڏينهن هيا مانجو شادي ٿيو سائين ان سان شادي جو طئي ٿيو هاڻي هنڌ وڇايل آ هر شيء وڇايل آ هاڻي اتي سائين جيڪو آ سو جيئن مٺائي ايندي آ مان لڏون کارائڻ جو چيو ته گهوٽ کي کارايو مان ته هن کي کارائڻ جو ڪيو هن جي مان هٿ کي سي ڇنڊڪو ڏنو هٿ کي ڇنڊ توهان جي هٿ کي منهنجي هٿ کي سي ڇنڊڪو ڏنو مان کي ڀلا اهو مان سردار کي سڄو فون تي ڳالهه ڪئي ته مون کي هٿ کي هن ڇنڊڪو ڏنو ته هتي ڀلا معنيٰ توهان جي هٿ سان مٺائي به نه کاڌي نه مان کي هتي دماغ ۾ هو ٿيو مان چيو اهو ڇو مان کي ڏني ان توهان کي کارائي انهي به مان کي نه کارايو. هاڻي مان اڃا پهريون مون کي چيو هر ڪنهن زائفون هونديون آهن نه سائين مايون هر ڪنهن تون گهوٽ کاراء ڪنوار کي گهوٽ کاراء شروعات مرد ڪندو نه سائين هن کي ته شرم هوندو آهي نه ڪنوار کي مان سائين کارا مان جي هٿ کي ڇنڊڪو ڏني پر اهڙو زور سان ڏني جو مان کي رڳن ۾ هتي ڌڪ لڳو هٿ ڏيو نه سائين هٿ ڏيو هاڻي مان هتي سور ٿيو نه رڳن ۾ ائين سور ٿيو سائين. توهان کي ائين ڌڪ هنيائين چي پري ڪر مٺائي. ها ائين مان کي ائين سائين مان کي مان کي دل ۾ ڏک ٿيو ان جو. اتي ئي محسوس ڪري ورتو هوندو محسوس توهان ڪيو ته مان هي چيو ڇا آهي. جهنڊڪو ڇو ڏنئي هاڻي خلق ڏسي ٿي پئي اڄڪلهه ويڊيو جو دور آ موبائل هر ڪو چاهي وتي ٿو هٿ ۾ سائين هن ڀلا مان کي ائين جهٽڪو جو ڏنو مان کي هتي دل ۾ ٿورو ٿيو ڏک ته هن مان ائين چيو ڇو ڪيو ائين ڇو ڪيو سڀني ماڻهن جي سامهون بيعزتي سڀني ٿي. هل مان چيو خير آ ائين ٿي ويندو هل اڳتي هلون ٿا سائين. هاڻي ڀلا هنن چيو ته هي وري هنن مان کي اهو چيو ته تون ڪنوار کي کڻ، کڻي ڪري هيٺ کڻي ڪري کٽ تي ويهار. هو لاوان ٿينديون آهن. لاوان ٿيندي آهي اهو ٿيندي آهي لاوان جو ٿئي ته مان کي زور سان ٽڪر هڻي سائين. اڇا. مان ائين پيار ۾ هڻان ته اهو مان کي زور سان ٽڪر هڻي. مان ڀلا چيو ته پيار آ الائي ڇا مان کي خبر نه ته دل ۾ ڇا آهي. معنيٰ هوء ٽڪر سان پت پئي ڪري توهان کي. ها ٽڪر سان ائين ڪري معنيٰ ائين اهڙو ڪو دل ۾ ڪو گار ڏيندي هوندي ڪجهه مان کي ان جو دل جي مان کي خبر نه اهو الله ٿو ڄاڻي باقي مان جي دل ۾ ته هن جو پيار هيو مان هن کي پوء توهان هن کي کنيو کٽ تي ويهارڻ لاء. کنيو ته هيء ڦٿڙي ڪري هيٺ بيهي رهي. اڇا. مان چيو ڀلا هي ڇا ٿي ويو. بهرحال مان چيو هاڻي ٺيڪ آ. هاڻي سائين گاڏي ۾ اسان هن کي کنيو آ. گاڏي ۾ جيئن اسان هن کي کنيو آ ته مان وري چيو ته پيار سان معنيٰ هاڻي هٿ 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 ۾ ڏيندا آهن گهوٽ ڪنوارا. هٿ جو سائين مان هٿ لاهڻ جي ڪيان ٿو هي هٿ رکيو آ رڳو هٿ ائين رکيو ته مانس هٿ تي نه سائين مان هٿ رکيو هٿ هٿ ۾ ڏنو هوندوس نه هٿ هٿ ها ها هٿ هٿ تي رکيو هٿ تي رکيو. جيئن رکبو آهي هتي معنيٰ گوڏي تي هيئن جيئن رکبو آهي. مان هٿ رکيو ته هٿ کي معنيٰ ايڏو جو ڇنڊڪو ڏنو اٿئي ته منهنجي اهو هٿ اچي ائين منهن ۾ لڳو. اڇا معنيٰ منهنجو ها منهنجو هٿ به لڳو آهي ته پنهنجو به ڀلا ان جو هٿ به مانجي منهن ۾ لڳو آهي ايڏو تيز سان هن ڏنو مان کي هتي چيو ته خلق بيٺي آهي تي ڇا ماڻهو سمجهندا پر ڪار ۾ جيڪو گهوٽ ڪنوار جي ڪار هوندي آهي پٺيان ويهندا آهن گهوٽ ڪنوار گڏ اتي ئي. ها سائين مان کي هن ايڏو جهٽڪو ڏنو مان کي هتي دل ۾ مان چيو ڪري ڇا ٿي. توهان سوچيندا هوندا ته ڏسو اڳتي ڇا ٿي ڪري. مان چيو نئين آ هاڻي پهريون دفعو هن جو شادي ٿي آ پهرين دفعو هن جو اڃا هن ڏٺو دنيا ناهي ڏٺي هاڻي ظاهر آ هو ڪنوار هوندي آ ان کي پيء ماء کان وڇڙڻ جو ڏک هوندو آ گهونگهٽ هوندو آ ان کي. گهونگهٽ جو سائين ته اهو توهان کي ٻڌايان ٿو گهونگهٽ هن جو پوتي سڄي لٿي پئي آ گهونگهٽ واري مان هن کي چوان تون گهونگهٽ پاء ڪنوار گهونگهٽ ٿورو منهن کي ڍڪ، نظر لڳي وڃي، تون مانجي شيء آهين، هاڻي مانجي عزت آ، سڀاڻي توکي نظر لڳي وڃي، پر نه سائين. اهو گهونگهٽ هوندو آ ڪنوار کي، اهو به ڪجهه وٺندي آ تڏهن پوء گهونگهٽ هو سائين منهن ڏيکارڻ کولي وٺي آ، ڊئيور پرايو ماڻهو هيو، اسان ٽيڪسي گاري ڪرائي سي، اهو سڄو شيشي ۾ ڏسي ٿو پيو، ڀلا اهو مسڪرائي، اڃا هڪڙي ماڻهو کي باهه لڳندي معنيٰ توهان جي بيعزتي به ٿئي نه مانجو اڳيون گاڏي تي اڳيون چاچو ويٺو آ ٿيو گڏ، هاڻي هي سائين منهن ائين کولي ويٺي آ، سڄو پوتي وار سڄا ظاهر آهن، مان هن کي چوان مانجي عزت آ ٿورو منهن کي ڍڪ، مان هن گهڙي گهڙي ڪنڊ ۾ ائين ڪري ڪن ۾ چوان هن کي پر هو سائين مڙي نه. ڀلا مان ٿورو منهن ڇڪيان هن کي پلاند کي گهونگهٽ کي ته ڀلا هو ڇڪي وار ظاهر ڪري. سائين مانجي ته عزت ٿي نه مان کي ته اهو ٿيو مان اهو ٿي هان ۾ سڄو منهن ڏئي ٿو هلان مان اتي آخر گهر پڳم اچي ڪري مان سڄو ڪيو ته اتي سمهياسين مان هن کي سائين مان کي ڀلا سمهڻ ئي نه ڏي. هاڻي اسان جي سيج سجايل آ، کٽ پئي آ ٿي، انهي پلنگ تي سڄي اسان ڪنوار ويٺي هوندي آ پلنگ تي بلڪل گهونگهٽ کڻندو آ اچي گهوٽ، هڪڙي سهاڳ رات هوندي آ اها شادي جي پهرين رات. مان ڀلا سائين گهونگهٽ جو ڪيان ته هن جو ته سڄو پوتي اڇلائي اهو ڪئي اٿس. اڇا. سائين ڀلا هيٺ بيٺي آ ٿي. هاڻي هتي رات جا 12 ٿيا آهن بابا تون سمهه. بيڊ تي ويهي نه پئي. بيڊ تي ويهي نه هيٺ ويٺي آ ٿي ڀلا. مان سنگت ساٿ نه ٿي آ منجهه معنيٰ ٿورو سمجهه اچي هن کي. سنگت نه موٽي چيان رات جو 12 ٿيا آهن جيئن. ته ڀلا پنهنجو هيٺ جيڪو آ رلي وڇايون هيٺ پئي آ اهو. سيج تي نه. ها سيج تي نه. ڀلا مان هن کي چيان تنهنجي لاء سيج آ تون مٿي سيج تي خرچ ڪيو تان اهڙو بيڊ ورتو هوندو نئون ظاهر آ. هي سائين سمهي نه مٿي. مان هن کي زوري ڪيان مٿي سڄي رات اسان ٽي بجي تائين اهو رڳو ٻانهن مون ڇڪ ڇڪان هجي ته مٿي سمهه هو ڀلا چئي مان هيٺ سمهان ڀلا مان ڇڪيان مٿي هو ڀلا چئي هيٺ آخر سائين مان مٿي سمهي پيم مان سڄي رات هوڏي منهن ڪري رنيو آ ته الله سائين منهنجو ڪهڙو گناهه ٿيو آ يا منهنجي پيء ماء جو گناهه ٿيو آ يا منهنجو ٿيو آ جو تون مان کي ههڙي بلا مون کي اڄ ڳچي ۾ لڳي وئي آ. نه ڪجهه توهان سان بدتميزي به ڪري پئي ڇا توهان کي مطلب. بدتميزي ته اهو سائين بعد ۾ ڀلا مان زوري آخر روئي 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 پنج ٿيا آهن صبح جا مان اٿي ڪري مان چيو هاڻي جاني رات ٿي آهي هاڻي توکي مون کي گڏ زندگي گذارڻي آهي ڀلا سائين مان کي پنج ڇهه بجا منهن ۾ گهر صبح صبح سان صبح سان سائين پنج ڇهه بجا گهر مان اکين مان ڳوڙها مان جي اهي نڪتا آهن سائين. ماشاء الله. هڪڙي ڪنوار ٿي ڪري نئين نويلي ڪنوار ٿي ڪري هڪڙي دلهن ٿي ڪري هڪڙي گهوٽ جي منهن ۾ بجا ڏئي پنج ڇهه صبح صبح سان صبح صبح هاڻي مان سائين تنهنجي ڪنوار هجان تون جي گهوٽ مان تون مون سان پيار به ڪرين مون مان توکي پنج بجا جو گهروڙي ڏيان ته تنهنجو ڪهڙو دل مان نڪري پهرين رات شاديء جي.